لقرآن فارغی کی نندوخ کولی گلالی رب ساتی تازا لکا گلاب دا پسرلی مجوید قاری نصیر تور نصیب کری کامیابی لقرآن فارغی کی نندوخ کولی گلالی رب ساتی تازا لکا گلاب دا پسرلی مجوید قاری نصیر تور نصیب کری کامیابی گر قاری شازب حق یار لکس بالمرد ننزلان پندگر دا علمیاتی ساتی رابط الحسان دا قرآن پا آیاتو باندی دی اوسی ہمیشتان گر قاری شازب حق یار لکس بالمرد ننزلان پندگر دا علمیاتی ساتی رابط الحسان دا قرآن پا آیاتو باندی دی اوسی ہمیشتان دا قرآن فارغی کی نندوخ کولی گلالی رب ساتی تازا لکا گلاب دا پسرلی مجوید قاری نصیر تور نصیب کری کامیابی لقرآن فارغی کی نندوخ کولی گلالی رب ساتی تازا لکا گلاب دا پسرلی مجوید قاری نصیر تور نصیب کری کامیابی دی خوشحال دیاران چکڑو تجوید دیار اخلاص جنتی حوری کوي بیارتا بند ډیر ناز ټند ما شوا نصیر همیشه د حق आवाज د خوشال دیاران چکړو تجوید دیار اخلاص جنتی حوری کوي بیارتا بند ډیر ناز ټند ما شوا نصیر همیشه د حق आवाज لقرآن فارغی کی نندوخ کولی گلالی رب ساتی تازا لکا گلاب دا پسرلی مجوید قاری نصیر تور نصیب کری کامیابی لقرآن فارغی کی نندوخ کولی گلالی رب ساتی تازا لکا گلاب دا پسرلی مجوید قاری نصیر تور نصیب کری کامیابی ورپغار نکڑی هارون باندی وشل دی گلان شیزالان دی گران شازب لکس بینستور دا اسمان بنصیب ورطا خالقا کامیابی دا دو جہان ورپغار نکڑی هارون باندی وشل دی گلان شیزالان دی گران شازب لکس بینستور دا اسمان بنصیب ورطا خالقا کامیابی دا دو جہان لقرآن فارغی کی نندوخ کولی گلالی رب ساتی تازا لکا گلاب دا پسرلی مجوید قاری نصیر تور نصیب کری کامیابی لقرآن فارغی کی نندوخ کولی گلالی رب ساتی تازا لکا گلاب دا پسرلی مجوید قاری نصیر تور نصیب کری کامیابی گردد من سیحان و تاسو تنم تو بیتالی کی ہمیشہ مگرن سیحان پقل اشعارو کستائی کردالی در من سیحان وقبل شاعری گردد من سیحان و تاسو تنم تو بیتالی کی ہمیشہ مگرن سیحان پقل اشعارو کستائی کردالی در من سیحان وقبل شاعری لقرآن فارغی کی نندوخ کولی گلالی رب ساتی تازا لکا گلاب دا پسرلی مجوید قاری نصیر تور نصیب کری کامیابی لقرآن فارغی کی نندوخ کولی گلالی رب ساتی تازا لکا گلاب دا پسرلی مجوید قاری
نصیر تا ور نصیب کړي کامیابی دا نظم په فرمایش د ګرانو محترم ورونو لکه هری او سرفراز درویش اسحاق احمد صداقت صدیقی خاص فرمایش کړي عبدالقدیر ارمانی جمیل وفا مدثر ملنګ یاسر احمدی او وړکه الماس اواز د ماستر هجران الله محمدی شاعر درنه سیحان ترتیب کړي الصحت اسلامي سټوډیو د شماره 028 پیته 406 پیته د داسې خپل نوبي او جدي نوتونو اوریدل لپاره د الصحت اسلامي سټوډیو یوټیوب چینل سبسکرایب او فیسبوک پیج لایک